الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، أطيب الطيبين وأطهر الطاهرين، أكرم الأولين والآخرين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. جرنیل اہل سنت حضرت قبلہ سائیں مظفر حسین شاہ مدظلہ العالی، جناب محترم سردار صاحب، جناب محترم سائیں جتوئی صاحب، دیگر علماء کرام، سادات اعظام ۽ منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، شهداء ڪربلا جي هن بابرڪت محفل ۾ رب العالمين اسان سڀني کي حاضري جي سعادت نصيب ڪئي آهي. الله جي در دعا آهي ته رب ڪريم اسان سڀني جي هي حاضري پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. ۽ سائين قبله مظفر حسين شاهه جي هن ڪاوشن ۽ محنتن کي بار آور فرمائي، جيڪي اهل سنت جي لاء پاڻ پتوڙيندا رهن ٿا ۽ انهن جون خدمتون ناقابل فراموش آهن. الله ڪريم کين شاد ۽ آباد رکي. توهان جي هن شهر ۾ اڄ پهريون ڀيرو هن فقير جي حاضري ٿي آهي. الله تبارڪ و تعاليٰ جل شانه شال اسان سڀني کي قرآن ٻڌڻ، سمجهڻ ۽ ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله جي پاڪ ڪلام جا جيڪي لفظ هن فقير تلاوت ڪيا آهن، ان مبارڪ لفظن جي اندر الله عز وجل ارشاد فرمايو: ان الذين يؤذون الله، بيشڪ اهي ماڻهو جيڪي الله کي ايذائن ٿا، ورسوله، ۽ الله جي رسول کي ايذائن ٿا، لعنهم الله في الدنيا والآخرة، انهن ماڻهن تي الله دنيا ۾ به لعنت ڪئي آهي ۽ آخرت ۾ به انهن تي الله جي لعنت. وأعد لهم عذابا مهينا، ۽ انهن ماڻهن جي لاء الله تعاليٰ وڏي ذلت ۽ خواري وارو عذاب تيار ڪري رکيو آهي. اهي ماڻهو لعنت جا حقدار آهن، الله جي رحمت کان تڙيل آهن، خدا جي فضل عنايت ۽ مغفرت کان پري پيل آهن، جيڪي ماڻهو الله کي ايذائن ٿا. الله جي حبيب رسول اڪرم هادي عالم صلي الله عليه وسلم کي ايذائن ٿا، اهي لعنت جا مستحق آهن. ۽ انهن جي لاء ذلت ۽ رسوائي ۽ خواري وارو عذاب رب ٺاهي تيار ڪري ڇڏيو. عزيزان محترم، الله کي ايذائڻ ڇا آهي ۽ الله جي رسول کي ايذائڻ ڇا آهي، جنهن جي لاء هيڏي وڏي ذلت ۽ رسوائي جي عذاب جو رب قرآن ۾ اعلان ڪري ڇڏيو آهي. اهو ايذائڻ الله جو ڇا آهي ۽ الله جي رسول کي ايذاء پهچائڻ مان مقصد ڇا آهي؟ عزيزان گرامي، تفسير ابن ڪثير ۾ حافظ عماد الدين ابن ڪثير رحمه الله بيان فرمائن ٿا ته الله جي حڪمن جي ڀڃڪڙي ڪرڻ الله کي ايذائڻ آهي. جن ڳالهين کان الله روڪيو آ، جن ڳالهين کان الله منع ڪئي آ، اهي ڪم ڪرڻ اهو الله کي ايذائڻ آ. جن ڳالهين کان رب منع ڪئي آ، اهي عمل ڪرڻ ۽ جن ڳالهين جو الله تعاليٰ حڪم ڏنو آ ته هيئن ڪيو، اهي نه ڪرڻ اهو الله کي ايذاء پهچائڻو آ. ۽ صحيح بخاري ۽ صحيح مسلم ۾ حديث آ، حديث قدسي آ، رب ذوالجلال فرمايو، يؤذيني ابن آدم يسب الدهر، آدم جو اولاد مون رب کي ايذاء ٿو پهچائي جڏهن زماني کي گار ڏيندو آ، زماني کي گار ڏئي ٿو، رب فرمائي ٿو اهو مون رب کي ايذاء ٿو پهچائي. اها قابل توجه ڳالهه آهي. اسان ڪچهري ۾ ويندا آهيون نه گفتگو ڪندي ماڻهو چوندا آهن ادا زمانو ههڙو ههڙو ٿي ويو آهي، زمانو هيئن ٿي ويو آهي، زمانو هونئن ٿي ويو آهي. چوندا آهن يا نه چوندا آهن؟ ويٺي ويٺي ڪچهري ۾ زماني جي باري ۾ ناشائسته لفظ ڳالهايا ويندا آهن ۽ الله رب العالمين فرمايو ته زمانو اني انا الدهر، زمانو مان الله پاڻ آهيان. جيڪو زماني کي گهٽ وڌ ڳالهائي ٿو، اهو ڄڻ ڪه مون الله جي ذات کي ايذاء پهچائي رهيو آهي. پنهنجي زبان سان احتياط ڪندا ڪيو. گفتگو ۾ زماني جي باري ۾ گٿا لفظ نه ڳالهايو. ها ائين چئو ته ماڻهن ۾ غلطيون آهن، ماڻهن ۾ ڪوتاهيون آهن، هن دور جا ماڻهو خراب ٿي ويا آهن. زمانو ته الله پاڻ آ. رب ڪائنات فرمايو ته اني انا الدهر وبيدي الامر، الله رب ڪريم فرمائي ٿو ته زمانو مان پاڻ آهيان ۽ منهنجي هٿ ۾ قدرت آ، منهنجي هٿ ۾ حڪم آ، سج کي اڀارڻ ۽ لاهڻ، ڏينهن کي مٽائڻ، راتين مان ڏينهن، ڏينهن مان راتيون ڪرڻ اهو مون الله جي ذات جو ڪمال آ. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا الله جو ايذائڻ ڇا آهي؟ هر اها شيء جنهن جي نسبت رب ڏي آ، ان شيء کي ايذائڻ، ان جو شان گهٽائڻ، ان کي تڪليف پهچائڻ، اهو ڄڻ ڪه الله جي ذات کي ايذائڻ آ. جيئن مسجد الله جو گهر آ، مسجد جي بي حرمتي ڪري، مسجد جو ادب نه ڪري، مسجد جي اندر بي حيائي جي گفتگو ڪري، اهو ماڻهو ڄڻ ڪه الله کي ايذائي رهيو آ. الله جا ولي، خدا جا دوست، خدا جا نوازيل برگزيده ٻانها، جن کي سڏبو آ اولياء الله. نه چيو سبحان الله. يار اتر جا ماڻهو اسان لاڙ ۾ ٻڌندا آهيون اتر جا ماڻهو ڳالهائڻ جا ڏاڍا هوشيار آهن پر توهان ته ائين ڄڻ ڪلهوڪي روزي تي آهيو. ڳالهايو ڳالهايو جواب ڏيو مونکي. ها سبحان الله. هر اها شيء جنهن جي نسبت رب ڏي آ، ان شيء جي بي ادبي، بي حرمتي ڪرڻ، ان جو شان گهٽائڻ، اهو ڄڻ ڪه الله کي ايذائڻو آ. حضرت صالح جي ڏاچي جنهن جو نالو هو ناقة الله يعني الله جي ڏاچي. مڪي پاڪ ۾ الله جو گهر آ جنهن جو نالو آ بيت الله، ولي الله، نبي الله. شيء جي بي ادبي ڪرڻ ڄڻ ڪه الله کي ايذائڻ آ. ڪنهن به نبيء جي بي حرمتي ڪري، ڪنهن به نبيء جي شان ۾ بي ادبي وارا لفظ ڳالهائي، ڪنهن به نبيء جي شان ۾ اڻ سهائيندڙ، اڻ وڻندڙ لفظ ڳالهائي ته ڄڻ ڪه اهو الله کي ايذائي رهيو آ. من عاب ملڪا من الملائڪة، ملائڪن مان ڪنهن به ملائڪ کي ايذائي، ملائڪ ڪنهن جي شان ۾ اڻ وڻندڙ لفظ ڳالهائي، اهو ماڻهو ڄڻ الله کي ايذائي رهيو آ. ڪنهن به نبيء جي شان ۾ اڻ وڻندڙ لفظ ڳالهائي، ڄڻ ڪه الله کي ايذائي رهيو آ. ابا ڳالهه سمجهو ٿا نه؟ هاڻي هڪڙي نئين بيماري آئي آ، انٽرنيٽ تي نبين جون فلمون ٺاهيون اٿن. مون کان ڪافي ماڻهن فون تي پڇيو آ اها ڳالهه. نبين جون فلمون، حضرت يوسف عليه السلام جي فلم ٺاهي اٿن. اهي سڀ عيسائي، يهودي ۽ ٻيا جيڪي صحابن جا ۽ نبين جا گستاخ آهن، انهن ٽولن گڏجي اهي فلمون ٺاهيون آهن. حضرت يوسف عليه السلام جي فلم هڪڙو ماڻهو هڪڙو بيهاريو اٿن هي حضرت يوسف آ. حضرت يعقوب جي فلم ٺاهي اٿن، حضرت موسيٰ عليه السلام جي فلم ٺاهي اٿن، حضرت نوح عليه السلام جي فلم ٺاهي اٿن. مسلمانو! ڪربلا جي موضوع تي فلم ٺاهي اٿن. او مسلمانو! اهي فلمون ڏسڻ، گهر ۾ هلائڻ، پنهنجي ٻچن کي ڏيکارڻ بند ڪيو. هڪڙو نبي ناهي ان کي سڏي ٿي نبي آ. اوهان ڳالهه سمجهو ٿا نه؟ هاڻي هڪڙو ماڻهو جيڪو نبي ناهي ان کي نبي سڏي يا جيڪو نبي آهي ان کي نبي نه سڏي ته ٻئي شيون ڪفر آهن. هڪڙو عام ماڻهو ان جي نالي چوي ته هي نوح عليه السلام آ، هڪڙو عام ماڻهو يهودي آ الائي نصارو آ، عيسائي آ الائي ڪافر آ، ان کي سڏي ته هي حضرت سيدنا يوسف عليه السلام، يعقوب عليه السلام، اهو ڄڻ ڪه نبيء جي شان جي بي ادبي ڪري رهيو آ ۽ ڪنهن به نبيء جي بي ادبي ڪرڻ ڄڻ ڪه الله جي ذات کي ايذائڻو آ. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا ان الذين يؤذون الله بيشڪ اهي ماڻهو جيڪي الله کي ايذائن ٿا ۽ ان جي رسول کي ايذائن ٿا انهن تي دنيا آخرت ۾ الله جي لعنت آ. ۽ رسول کي ايذائڻ ڇا آهي؟ مديني واري سائين کي ايذائڻ ڇا آهي؟ پاڪ پيغمبر جي شان ۾ اڻ وڻندڙ لفظ ڳالهائڻ، اهڙا لفظ چوڻ جيڪي منهنجي محبوب جي شان جي موافق ناهن، اهي تنقيص وارا، بي ادبي وارا، گستاخي وارا لفظ ڳالهائڻ ڄڻ ڪه رسول کي ايذائڻ آ. جن محبوبن جي فلم ٺاهي، خاڪا ٺاهيا، انهن ڄڻ ڪه الله جي رسول کي ايذايو، انهن تي دنيا ۾ به رب جي لعنت آ، انهن تي آخرت ۾ به الله جي لعنت آ. مسلمانن احتجاج ڪيا، سڄي دنيا ۾ جلوس ٿيا، پر هنن خبيثن ڪا به ڳالهه نه ٻڌي، پر رب پاڻ انتقام ورتو. ٻڌو ڪونه ٻڌو؟ ميڊيا انهن جا پٺو هن لڪايائون ڳالهه کي لڪايائون پر جيڪا انهن جي تباهي آئي، جيڪا انهن جا ماڻهو مئا، شهرن جا شهر پاڻي ۾ غرق ٿي ويا هليا، اهو ئي شهر جتي فلم محبوب جي بي ادبي واري فلم ٺهي هئي، انهي ئي شهر ۾ تباهي ۽ بربادي آئي. ها. نبي سهڻو منهنجي رب کي ڏاڍو پيارو آ. الله جو محبوب آ. منهنجا دوست رب پاڻ انهن کان انتقام ورتو. اڃا اهو پاڻي ٻوڏ جو سڪو ئي نه ته وري 7.4 جو وري زلزلو اچي ويو. انهن ئي علائقن ۾ جتي محبوب جي بي ادبي ٿي. پر رب جو قرآن جو اعلان آ، انهن بي ادبي ڪرڻ وارن، گستاخن تي دنيا ۾ به رب جي لعنت آ ۽ آخرت ۾ به انهن تي الله جي لعنت آ. واعد لهم عذابا مهينا ۽ انهن جي لاء رب وڏو ذلت وارو ۽ خواري وارو عذاب ٺاهي تيار ڪري ڇڏيو آ. ابا جيڪي بيٺا آهيو سي مهرباني ڪري ويهندؤ. ويهندؤ سڀئي. شاباس شاباس ويهي وڃو. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. او منهنجا دوستو! ڪنهن به نبيء جي شان ۾ بي ادبي جا لفظ ڳالهائي يا اهڙو فعل، اهڙو عمل، اهڙو ڪم ڪري جنهن مان ان جي دل آزاري ٿيندي هجي ته اهو ڄڻ ڪه ان نبيء کي ايذاء پهچائي. ۽ اسان جو سهڻو نبي اڄ به حيات النبي آ. ڳالهايو مديني وارو، مديني وارو سائين تو زنده هي والله، تو زنده هي والله، تو زنده هي والله، تو زنده هي والله، ميري چشم عالم سي ڇپ جاني والي، چمڪ تجھ سي پاتي هين سب پاني والي، ميرا دل ڀي چمڪا the چمڪاني والي. ڳالهه وڻي ٿي يا نه؟ توهان به چئو چمڪ تجھ سي پاتي هين سب پاني والي، ميرا دل ڀي چمڪا the چمڪاني والي، حرم ڪي زمين اور قدم رکي ڪي چلنا، اري سر ڪا موقع هي او جاني والي. حبيب ڪريم اڄ به حيات آهي، اڄ به جيڪڏهن ڪو بي ادبي ٿو ڪري ڄڻ ڪي گنبد خضرا ۾ مديني واري مير کي رنجائي ٿو، ناراض ٿو ڪري ۽ جيڪو محبوب کي ناراض ڪري انهي جي لاء هتي هتي لعنت آ، انهي جي لاء خواري وارو عذاب آ. منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو ته ان الحسن والحسين، نه چيو سبحان الله، حسن ۽ حسين اهي منهنجي جگر جا ٽڪرا آهن، هما سيدا شباب اهل الجنت، اهي جنت جي جوانن جا سردار آهن، من احبهما فقد احبني، جنهن حسنين ڪريمين سان محبت رکي انهي ڄڻ ڪه مون محمد ڪريم سان محبت رکي. ومن آذاهما فقد آذاني، جنهن حسنين کي رنجايو، جنهن حسنين کي رسايو، جنهن حسنين کي تڪليف پهچائي انهي ڄڻ ڪه مون محمد ڪريم کي تڪليف پهچائي. معلوم ڇا ٿيو ته امام حسن امام حسين کي انهن سان محبت رکڻ اها مديني واري مير جي محبت آ ۽ حسنين ڪريمين جي بي ادبي ڪرڻ يا انهن کي ايذاء پهچائڻ اهو خود مديني واري مير کي ايذاء پهچائڻو آ. سائين فرمائن ٿا من احب عليا فقد احبني، جنهن منهنجي برادر علي سان محبت رکي انهي ڄڻ ڪه مون محمد ڪريم سان محبت رکي. ومن ابغض عليا فقد ابغضني، جنهن علي سان بغض رکيو انهي ڄڻ ڪه مون محمد ڪريم سان بغض رکيو. ومن آذا عليا فقد آذاني، جنهن علي کي کي ايذاء پهچايو. ۽ جنهن عليء کي ايذايو، جنهن علي جي شهزادن حسنين ڪريمين کي ايذايو، انهي ڄڻ ڪنهن مديني واري سائين کي ايذايو، ۽ جنهن محبوب کي ايذايو، انهي ڄڻ ڪه پنهنجي لاء لعنت خريد ڪري ورتي، انهي پنهنجي لاء جهنم جو عذاب حاصل ڪري ورتو. پوء اسان تڏهن چوندا آهيون ته اسان جو اهل بيتن سان پيار آ، اسان جو علي سان پيار آ، اسان جو علي جي آل سان پيار آ، ڇو ته علي جي آل سان پيار اهو خود مديني واري مير سان پيار آ. عشق منجهان چئو علي علي. سائين ڪندو سڀ ڀلي ڀلي. عشق منجهان چئو علي اسان جو مولا آهي. علي اسان جو مولا آهي. سانگ ڪندو رب سولا آهي. عليء بنا ناهي گلي گلي. عشق منجهان چئو علي علي. حيدر جي حب منهنجو ايمان آ. درس پڙهايو مون کي قرآن آ. مرندو منافق رلي رلي. ها جنهن جو علي سان بغض آ، جيڪو چئي ٿو علي 17 ڀيرا خطا کاڌي هئي. پڙهي ڏس ابن تيميه کي، جيڪو سڄي دنيا جي وهابين جو چڱو مڙس آ. ابن تيميه ٿو چوي ته علي 17 ڀيرا خطا کاڌي هئي. اڙي خطا تي تون ئي منهنجو علي ته حق جو امام آ. العلي مع الحق والحق مع العلي، علي حق سان حق علي سان گڏ آ. جيڪو چوي علي خطا کاڌي اهو خود خطاڪار آ. علي ته منهنجو ولين جو تاجدار آ. پوء شير خدا جو جيڪو شرف نه ڄاڻي، دوزخ ڏي اهو جلدي پلاڻي. مرندو منافق رلي رلي. عشق منجهان چئو علي علي. محبت مان چئو سائين ڪندو سڀ ڀلي. پوء جنهن عليء کي ايذايو، جنهن علي جي ٻچن کي ايذايو، انهي ڄڻ ڪه دلبر محمد ڪريم کي ايذايو. اڳتي ٻڌو، امام ترمذي ٿو روايت آڻي، مسند احمد بن حنبل ۾ حضرت امام احمد بن حنبل ٿو روايت آڻي، منهنجي آقا فرمايو، الله الله في اصحابي لا تتخذونهم غرضا من بعدي، منهنجي صحابن جي باري ۾ الله کان ڊڄجو، مون کان بعد ۾ منهنجي صحابن کي تنقيد جو نشانو نه بڻائجو، منهنجي صحابن جي لاء گهٽ وڌ نه ڳالهائجو. من احبهم فبحبي احبهم، جنهن اصحابن سان پيار رکيو آ ڄڻ ڪه مون محمد ڪريم سان پيار رکيو آ. ومن ابغضهم، ومن ابغضهم، قابل توجه رتي ديري وارا حديث ٻڌو دوست منهنجي آقا جا. ومن ابغضهم فببغضي ابغضهم، جنهن منهنجي صحابن سان بغض رکيو ان صحابن سان بغض نه رکيو آ، پر مون سان بغض ٿس، تڏهن منهنجي بغض جي ڪري منهنجي صحابن سان بغض رکيو ٿس. فببغضي ابغضهم منهنجي بغض جي ڪري، مون سان بغض رکڻ جي ڪري، منهنجي صحابن سان ٿو بغض رکي، جيڪو ابوبڪر سان ٿو بغض رکي، سائين فرمائن ٿا ابوبڪر سان نه ٿس، اول ته مون سان بغض ٿس، ڇو ته ابوبڪر ته منهنجو وزير آ، منهنجو سهرو آ، منهنجو رفيق آ، منهنجو ساٿي آ، غار ۾ مزار ۾ مديني واري مير جو رفيق ۽ ساٿي آ. سائين فرمائن ٿا، من ابغضهم فببغضي ابغضهم، جيڪو صحابن سان بغض ٿو رکي ته مون سان بغض جي ڪري منهنجي صحابن سان ٿو بغض رکي، ومن آذاهم فقد آذاني. زبان نبوت جا الفاظ ته ٻڌو نه، پاڪ پيغمبر جي حديث ته ٻڌو نه. سائين فرمائن ٿا، ومن آذاهم، جنهن منهنجي صحابن کي ايذايو، فقد آذاني، انهي مون محمد ڪريم کي ايذايو، ومن آذاني فقد آذا الله، جنهن مون کي ايذايو انهي الله کي ايذايو، ومن آذا الله يوشڪ ان ياخذه، جنهن الله کي ايذايو جلد الله ان جي گرفت ڪندو، جلد الله ان تي پڪڙ ڪندو. ها اها ڳالهه سمجهو ٿا؟ ها صحابن جو نالو اچي ته ادب کان گردن جهڪي وڃي، ڇو ته صحابن جي محبت خود مديني واري مير جي محبت آ، صحابن سان بغض رکڻ مديني واري تاجدار سان بغض رکڻو آ، ۽ جنهن صحابن کي ايذايو انهي ڄڻ ڪه مديني واري سائين کي ايذايو. ۽ سائين فرمائن ٿا، ان الله اختارني، الله تعالي مون کي چونڊيو آ. نه چيو سبحان الله. هاڻي چونڊ به اچي ٿي نه مٿو، اجهو ٿي چونڊ اچي، توهان چونڊيندو، ٺپو هڻندو، ووٽ ڏيندو، اهو توهان جو ووٽ آ، توهان جا چونڊيل 5 سالن کان پوء ڪير پڇي نه ڪونه، پر هي الله جي چونڊ آ، هي رب چونڊيو آ. سائين فرمائن ٿا، ان الله اختارني، رب مون کي چونڊيو، اهڙو چونڊيائين جو سڀني نبين جو تاجدار بڻايو، اهڙو مون کي چونڊيائين جو اڳين پوين جو مون کي سردار بڻائي ڇڏيائين. وري الله تعاليٰ واختار لي اصحابي، الله تعاليٰ منهنجي لاء منهنجي صحابن کي به چونڊيو. نه چيو سبحان الله. فجعل لي منهم وزيرا وانصارا واصهارا، الله تعاليٰ منهنجي صحابن کي چونڊيو، منتخب ڪيو، پوء هڪڙن کي منهنجو انصار، مددگار، بڻايائين، هڪڙن کي مون محمد ڪريم جو وزير بڻايائين، هڪڙن کي منهنجو سهرو بڻايائين. ابوبڪر مديني واري سائين جو ڳالهايو سهرو آهي نه، سهڻي صديق اڪبر جي نياڻي، محمد ڪريم جي راڻي، گهر ڌياڻي، اما عائشه صديقه سائڻ رضي الله تعالٰي، حضرت عمر سهڻي جي نياڻي، مصطفيٰ ڪريم جي گهر ڌياڻي، اما حفصه سائڻ رضي الله تعالٰي عنها، جن کي الله چونڊي پنهنجي محبوب جي لاء وزير ۽ سهرا ۽ مددگار بڻايو، جن کي الله چونڊي تنهنجي چوڻ سان ڪو انهن جو شان گهٽبو ڇا؟ ها پوء تون هيئن چئو ته منهنجو پنجتن سان به پيار آ، علي جي آل سان به پيار آ ته اصحابن سان به پيار. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار آهيون. جنهن جو پنجتن پاڪ سان پيار نه، جيڪو مڃندو چارئي يار نه، جنهن جي ڪلمي جو اعتبار نه. ڀلي وڏو ڊگهو ڪلمو پڙهي، رتي ديري وارو لاڙڪاڻو گهمي اچي، اڃا به هن جي ڪلمو پيو هلي. سمجهو ٿا نه؟ منهنجو دوست سائين مناظر اهل سنت مولانا غلام نبي۔ ٻياسين دامت برڪاتهم العاليه ويٺا آهن جن اهل تشيع جو سٺو آپريشن ڪيو. وهابين جو ۽ شيعن جو آپريشن جا ڪتاب آيا به اٿو وٺجو پڙهو ته اهل سنت جو عقيدو ڇا آهي. جنهن جو پنجتن پاڪ سان پيار هوندو، جيڪو مڃندو چارئي يارن آ، تنهن جي ڪلمي جو اعتبار نه آ، تن موذين کان اسان ڌار آهيون، اسان حيدر جا حب. منهنجي سهڻي حبيب فرمايو، ڪتاب مصباح الظلام ۾ روايت آ، منهنجي آقا فرمايو، جيڪڏهن ڪو ماڻهو ايتري عبادت ڪري جو 70 نبين جيترا عمل هجنس، پر جيڪڏهن منهنجي ابوبڪر سان بغض اٿس ته ان کي جنت جي خوشبو به نصيب نه ٿيندي. ڀلي عمل ڪري، ڀلي عبادتون ڪري، ڀلي رات جو جاڳي، ڀلي نفل پڙهي، ڀلي ظهرين، مغربين، عصرين پڙهي پيو، پر جيڪڏهن ابوبڪر سان بغض اٿس، سائين فرمائن ٿا، ڀلي 70 نبين جيترا عمل کڻي اچي، پر جنت ۾ وڃڻ ته ٺهيو، جنت جي خوشبو به نصيب نه ٿي سگهندي. ها. پوء منهنجا دوستو جنهن اصحابن کي ايذايو، انهي ڄڻ ڪه مديني واري سائين کي ايذايو. ۽ جنهن مديني واري سائين کي ايذايو، انهي جي لاء رب جو قرآن جو اعلان آ ته لعنهم الله في الدنيا والآخرة، انهن تي دنيا ۾ به الله جي لعنت آ، انهن تي آخرت ۾ به رب جي لعنت آ، وأعد لهم عذابا مهينا، انهن جي لاء خواري وارو ذلت وارو عذاب رب ٺاهي ڇڏيو آ. پوء جن محبوب جي ٻچڙن کي ايذايو، انهي ڄڻ ڪه مديني واري سائين کي ايذايو. ها منهنجا دوستو، حضور آقاء دو جهان صلي الله عليه وسلم هڪڙي ڏينهن اما خاتون اطهر سيدة النساء فاطمة الزهراء جي حجري پاڪ کان گذريا ته اندرون سيدنا امام حسين ننڍڙي جي روئڻ جو آواز آيو. جيڏي مهل محبوبن امام حسين جي روئڻ جا آواز ٻڌا، حضور جاڏي ويا پي واپس موٽي آيا. واپس اما خاتون اطهر جي حجري اطهر ۾ اچن ٿا، فرمائن ٿا، فاطمه منهنجي حسين کي روئڻ نه ڏيو. الم تعلمي ان بڪاءه يؤذينني، توکي خبر ناهي او فاطمه، حسين جو روئڻ مون کي ايذائي ٿو. حسين روئي ٿو، مون کي ايذاء ٿو پهچي، منهنجي حسين کي روئڻ نه ڏي، منهنجي حسين کي روئڻ نه ڏي، انهي جو روئڻ منهنجي دل کي ڏکائي ۽ ايذائي ٿو. الله اڪبر ڪبيرا. حضرت يعليٰ بن مره اصحابي ٿو روايت ڪري، امام ترمذي روايت آندي آ ته سهڻا حبيب مديني وارا سائين هڪڙي ڏهاڙي تي دعوت تي ويا، ڪنهن اصحابي جي دعوت هئي، ان دعوت تون جيڏي مهل واپس موٽيا مديني جي گلي ۾، چئو نه سبحان الله، رب شل اسان سڀني کي مدينو ڏيکاري. مديني جي گلي ۾ منهنجا سهڻا حبيب اچن پيا ته اوچتو ننڍڙو شهزادو امام حسين سامهون اچي. جيڏي مهل مديني واري سائين جي امام حسين تي نظر پئي ته منهنجا محبوب ويهي رهيا ۽ فبسط يده، پنهنجا هٿ مبارڪ کوليو ۽ ننڍڙي کي سڏ ڪيو ته ٻچا هليا ڀاڪر پايون، هليا ڀاڪر پايون. امام حسين ويجهو آيو، جيئن ننڍڙن ٻارن جي عادت هوندي آ، ويجهو اچي وري ٻئي پاسي هليو ويو. حضور جن اٿي وري سامهون وڃي ويٺا. وري امام حسين ويجهو اچي وري ٻئي پاسي هليو ويو ته حضور اتون اٿي وري اڳيون اچي ويٺا، تان جو مديني جي گلي ۾ حضور پنهنجي شهزادي امام حسين کي کلائن ۽ کيڏائن پيا. سبحان الله. پوء جيڏي مهل ٻچڙي کي ڀاڪر ۾ ورتئون ته اصحابي يعليٰ سهڻو ٿو روايت ڪري ته حبيبن ڇا ڪيو جو هڪڙو هٿ کاڏي جي هيٺون ڏنو، ٻيو هٿ مٿي جي مٿون ڏئي ۽ پنهنجا چپ امام حسين جي چپن مبارڪن تي رکيا. سبحان الله. چپ چپن تي رکيائون، چمڻ لڳا، شفقت ۽ پيار ڪرڻ لڳا ۽ فرمايائون، حسين مني و انا من الحسين. حسين مون مان آهي، مان محمد ڪريم حسين منجهان. احب الله من احب حسينا حسين سبط من الاسباط. يا الله تون انهي سان محبت رکجانء جيڪو منهنجي حسين سان محبت رکي. حسين پاڪيزه اولاد منجهان هڪ منهنجو پاڪ ٻچو آهي. سبحان الله سائين فرمائن ٿا ته حسين منهنجو ٻچو آ ۽ مديني جي گلي ۾ منهنجا سهڻا حبيب اچن ٿا ته هڪڙي ڪلهي تي امام حسن آ ٻئي ڪلهي تي امام حسين آ. اهو خبر اهو منظر ڪيڏو سهڻو هوندو، ڪيڏو حسين منظر هوندو. منهنجي مصطفيٰ جو چهرو اصحابي چون ٿا ائين هوندو جيئن چوڏهين جو چنڊ زمين تي لهي آيو ۽ سيدنا امام حسن سيني کان وٺي مٿي چوٽي تائين شبيهه مصطفيٰ هيو. امام حسن جا رخسار، ڳل، پيشاني، ڀرون، ابرو، چپ مبارڪ، زبان مبارڪ، نڪ مبارڪ، مٿو مبارڪ ائين هيو جيئن مديني واري سائين. ۽ سيني کان قدمن تائين امام حسين هوبهو شبيهه مصطفيٰ هيو. جيڏي مهل ٻئي شهزادا پاڪ نبي جي ڪلهن تي هن ته اصحابي جي جو نظر پئي، رڙ نڪري ويس چي واهه جي سواري آ. هاء هاء واهه جي سواري، واهه جي سهڻي سواري آ. منهنجي آقا دو جهان فرمايو ته اي چوڻ وارا جي سواري سٺي آ ته سوار به گهٽ ناهي. سوار به جنت جي جوانن جا سردار آهن. سبحان الله. او منهنجا دوستو ڪيترو پيار هيو حسنين ڪريمين سان ۽ منهنجي محبوب مديني واري سائين پنهنجي پاڪ ٻچن کي پنهنجي جهوليء ۾ کڻي کلايو آ، کيڏايو آ، پنهنجي زبان چوسائي آ. پر هڪڙي عجيب روايت آ. بعض ماڻهو چوندا آهن ته غم امام حسين بيان ڪرڻ يا واقعي شهادت بيان ڪرڻ بدعت آ، ناجائز آ. پر مان ٿو چوان ته واقعي شهادت امام حسين بيان ڪرڻ خود مديني واري سائين جي سنت ۽ اهو واقعو امام حسين جو ٻڌڻ حضرت ابوبڪر، حضرت عمر ۽ حضرت علي جي سنت. ٻڌايانو حديث. حديث جو ڪتاب آ معجم طبراني، طبراني شريف جي حديث آ ۽ ان حديث کي روايت ڪرڻ واري مؤمنن جي ماء سيده طيبه زڪيه بي بي عائشه الحميره سمجهو رضي الله تعالٰي عنها. ابوبڪر جي نياڻي ۽ مصطفيٰ ڪريم جي راڻي حضرت بي بي عائشه سائڻ خود روايت ٿي ڪري، چئي ٿي ته هڪڙي ڏينهن منهنجا سهڻا حبيب منهنجي حجري ۾ ويٺا هيا. محبوب منهنجي حجري ۾ تشريف فرمائن ۽ ٻاهرون امام حسين آيو آ. هيئن جو امام حسين اندر ويو ته مون کي محبوبن جي روئڻ جو آواز ٻڌڻ ۾ آيو. امان صاحب فرمائي ٿي ته مان تڪڙي اندر حجري ۾ وڃي ڇا ڏسان ته امام حسين کي مديني واري سائين پنهنجي جهولي ۾ ٿا ويهارين، ڪيڏي مهل پنهنجي ڪلهن تي ٿا ويهارين، ڪيڏي مهل پيشاني ٿا چمن ۽ ڪيڏي مهل ڳل پيا چمن ۽ پاڪ نبي جي اکين مان لڙڪ وهن پيا، حضور روئن به پيا ۽ امام حسين سان محبت ۽ شفقت جو اظهار به ڪن پيا. امان سائڻ ٿي فرمائي ته مون عرض ڪيو، او منهنجا محبوب، منهنجو ابو اما تو تان قربان، يا رسول الله روئڻ جو سبب ڪهڙو آ؟ سائين فرمائن ٿا، عائشه هينئر مون کي جبريل خبر ڏني آ ته منهنجو هي ٻچڙو حسين ڪربلا جي ميدان ۾ شهيد ڪيو ويندو. جبريل مون کي اتون جي مٽي به آڻي ڏيکاري آ. جيڏي مهل انهي ڪربلا جي. ٻچڙي کي، ان جي چهري کي ڏٺم ته منهنجون اکيون روڪي نه سگهيس. منهنجي اکين مان لڙڪ وهي پيا آهن جو منهنجو هي ٻچڙو منهنجي ڪلهن جو سوار ڪربلا ۾ شهيد ڪيو ويندو. حضور روئي اکين ۾ لڙڪ آڻي ۽ اهو واقعو بي بي عائشه صديقه کي ٻڌايو آ. منهنجا دوستو ڳالهه اتي ختم نه ٿي. حضور جن هڪڙي هٿ ۾ اها مٽي ڪربلا جي کنئي آ ۽ ٻئي هٿ ۾ امام حسين کي ورتو آ ۽ حضور ٻاهر نڪتا آهن ته اصحابي سڳورا حضور جي ديدار جا مشتاق دروازي مبارڪ تي بيٺل هجن. انهن بيٺل صحابن ۾ حضرت علي هيو، حضرت ابوبڪر هيو، حضرت عمر هيو، حضرت سيدنا عمار هيو، حضرت ابوذر غفاري هيو. اهي جليل القدر اصحابي محبوبن جي دروازي جي ٻاهرون بيٺل هيا. جيڏي مهل حضور نڪتا آهن، منهنجي آقا جي اکين مان لڙڪ وهن پيا، ٻاهر پهتا. اصحابي پڇا ٿا ڪن، ما يبڪيڪ يا رسول الله، يا رسول الله، اڄ ڪهڙي شيء توهان کي روئاريو آ؟ توهان جي پاڪ اکين ۾ لڙڪ ٿا ڏسون، محبوب ڇا جي ڪري روئي رهيا آهيو؟ ابوبڪر ٿو پڇي، حضرت علي ٿو پڇي ته منهنجا محبوب روئڻ جو سبب ڪهڙو آ؟ سائين فرمائن ٿا، علي هيڏي آ ته ٻڌايانء، ابوبڪر ويجهو آ ته ٻڌايانء، هينئر جبريل مون کي خبر ڏني آ ته منهنجو هي ٻچڙو حسين ڪربلا ۾ شهيد ڪيو ويندو. جبريل هي مون کي ڪربلا جي مٽي باڻي ڏيکاري آ. جيڏي مهل ڪربلا جي مٽي ڏٺم، جيڏي مهل پنهنجي ٻچڙي جي شهادت جي ڳالهه ٻڌم، منهنجي اکين مان ڳوڙها روڪي نه سگهيو آهيان. اي علي، منهنجي روئڻ جو سبب حسين جي شهادت جو واقعو ٻڌڻ آ. پوء جيڏي مهل حضور روئي امام حسين جو شهادت جو واقعو بيان ڪيو هوندو ته حضرت علي کان ڪيترا لڙڪ وهيا هوندا.